یوکشلی تا وفا وفا کیسے کو مزو لگیا یم ہندو تا مسئلے کو مزو مننا یوکشلی تا وفا وفا کیسے کو مزو لگیا یم ہندو تا مسئلے کو مزو نیو داو ندو دی رکیبانو کلائی ڈاکتا نیو داو ندو دی رکیبانو کلائی ڈاکتا نتا پسر بچا سر رولے کو مزو مننا دارنگ چی می زیر شوی رانا یود و خطا شوی دارنگ چی می زیر شوی رانا یود و خطا شوی دا هیجر اور کی گیریم شو گیری کو مزو او داستا غموز دا سے خراب کڑایم سنما داستا غموز دا سے خراب کڑایم سنما دا حس خلق وائی چی نشے کو مزو غزل دا چی جانان میں دا کابل لواو رسپین ما دی توبئی جانان میں دا کابل لواو رسپین ما دی توبئی بل جوڑ رانجو خالوی پا جبین ما دی توبئی مننا دا فکر کرم چی خلو بئی ترکوم ها دا خوشوی دا فکر کرم چی خلو بئی ترکوم ها دا خوشوی خبر خوشی دل گبین ما دی توبئی مننا جانان تی فیکٹری پشان خورا ختم بائی نکی جانان تی فیکٹری پشان خورا ختم بائی نکی لزڑ میں در تا جوڑ دا شیخ بدین مادی تو گئی جانان تی فیکٹری پشان خورا ختم بائی نکی لزڑ میں در تا جوڑ دا شیخ بدین مادی تو گئی او سہر دی درات لو وادوی تل خونرا درو میں زہا سی انتظار کرن در ماشپین مادی تو گئی مننا او اندازه هدایت ستا غمونو زیر کړم کا پاره یو وخت چې لتانا او محسین مالی تو گئی